هذه عم أمريكا يعني أنا عم إيرتريا عم توارينا قصة أمريكا رح عم you live in America or you live in Eritrea where come from you Where I came from? yeah I came from Eritrea. yeah go born in America yes And no, I was born in Eritrea. go born in Eritrea Wow. لا الصغر عم بيعمل التماسك غسيلك ما بكتب لي زي يا أخي Salah no dingle. شلانو دقل Wow. No, finish. All people is no dingle. Eritrea people all is no dingle. You come from Eritrea out, no dingle. Finish dingle. Let me go. Finish. Why? Let me finish. Finish. رأسه كله تسب تاج حسب يروق يموت يدقس يبلع ستي ودي الله. Why couldn't met you up Eritrea? أبي يكون أنا بسدت زلوا كله كابي تراوت صز بس سكروا دبز وسودي. طبعا دنجل إلا قا دنجل إلا ودي. Why my country? Why? ما كيو. باغيو. ولا أنا أخي تجاسس سكنا في أمريكا. دك ما مهرتخي. روح أخي. واتا. دك خلاص كجلا مش دك خلاص كي مسخ كلاس مهار نبور جلا كداي. وكم يدخل تلبس حسن عندي تايو أو ده تاي مرسخني. أنا قال كرني. الشيء يا زنا قاعد نقطع قول عنها. قال كيامش؟ كرن فلترة؟ هو كرن صعدة هو. مريم دعيت مسخاني ركادو؟ كرن دعيت هاي مسخون كرن تحت هاي قلنا لنا عارك. يا معلم. مريم دعيت نعم. يا مسخون. أبي لك حجي. أنا بهولندا له. ما يتصبوا وياك. تتصاوتهم. الشيء دحان هولندا تسديد كيا بنابا أحمد ص. Yeah. Abby, let's go guys. أما زر كيدا ولا لا؟ كيدا. الشيء. ده مسك جيمات صاتنا family. Let's go. Chap. Let's go. نابا فينوس. قد ما تتوقع كنا بايت مثلا هذا؟ أنا. بعلك الزاورة كيف زورنا دارا؟ Must is it to you? Yes. Do you think I trust you like that? Oh, Messi. نعم منتهي مخت قبل أخي. عم سايق أخذ كزاورة كيه نورمال تايمو. Messi. When? Facts flow guys. Let's go. When can I? Let's go. Everybody, let's go. تقول له أنا أبزي دينو. هو تويا نبزي أتكتويا بشوية طريقة قاعد تحتوي. ديني تي يا نبزي كم زجر كي بعد ديني تانك كم زجر كي بعد شابل. يا با تتي معتي ودي هكوت با. الكازي حسدنا بالزي أخ راسيستنا بالزي أخ راسيست. نحكر كاوتش هم برلن كنا زين جرام سكر. تقول دينو زي كونه كونه غير كوي. صوتك كوي كونه زي. كلت كده لا؟ سارياتي؟ من عندي؟ كسو؟ الدنيا. داخل كي؟ من ده من السبت خذ هو عبد الله قال كذا. سمع عنده شلا. تأخذنا تدي. حجي صبون عيرس رأسي شوف لا تنوتيا صبو. تقرأتك تقرأك يا. وا هاجراوي تايلي شوف فبلاتني دسي بالك. هاجراوي تيلي يا. وا ما تتأكد ده قدام هذا كله. دي معنا قدام هذا كله. بس يوم تيجي نقي. تقرأت ما كله. وين؟ ديني تي ناي. نعجل العيني نعجل العيني. أنا بزي ما أبدي سوشيال ميديا بكلم أمرينا أبزي تيك توك ملون عيب بك أزرد عن زيج أن ندرس حق أني إنجاز قبل سبس خيخان عيد فلت. ديني تي بقى يا ديني تحفتي بقى أنا كنا عم ترى أكون فريش كايز خو ديني تي حق زرادة
حماقي تزاربني حماقي تبلني ولا تبلك أنا خاشرة لك أنا حفتك ودي انا خدينا عيني ترجع نقول يفكرك انت خنس مشلك تفلطغي ولا تقلاتي عليني تفكر حاشله ها تفكر أني دخل سرعت فلت انك تاخذ مكتوب لي بعد تقول على تسكش الحوي اتا سكتا اتا تندا اتا قلنا مشاني نركل يغني معجنا يا ودي مشاني طيب ناين كويس كده اخي كم زو حدا ها انا دور لكم ها انت تاتا ما خو معاني سبي كون تاتا سيل مرت سبي اكد ما املاخ بفيديو كون يدولن كبزي كما عن سمو لكم انا قليل لي تاتا زغلص اكد ما املاخ بتعم سمارت قولحي ميسكن بك علامه زلو قولحي يا فلتني انا كون علنا فلتك يا برازيلي علنا فلت لا كم قلنا انا بتعم يزفدو بتعم يزخرو يا انا قاعد دي حتى مبسحتنا انا تيك توك صح نقولنا تتصلي لنا على مسليتها ودي هذا سدعي انا سي ودي مش قالنا كان ودي نورسنا قال يغير كميلو لازبيان كميل ودنا قال يغير بخميك نرد انا خلف المزاح كمي تلعب ودينا قال يغير جو يا لا نسخي اسك متخليني متري يا مش انت لك متري تاي بعتي داود تاي غدا اتقلم برا كومنت انت صحفوا اتا مرح هجرتا اتا قفتن باز انت شلحوي هذا تاي بعد يا نغ تريبل يا انا بحب ان شاء الله قال كده انقرا تحب سندي خان وي هابي بيرثداي في المعين انت هابي بيرثداي كمر عيد لما تقص هابي بيرثداي تبلا كونغراتليشن يزبا يا ما كونغراتليشن አማርኛ ተናገርና ትትበደ የሻቢያ ቋንቋ ምታወራ ከሆነ አፊን ነው የሚበለው ሹጣ ተናገር በአማርኛ አንተ የሻቢያ ነው በትግርኛ እንዳትመታብኝ ብሽቲ እሺ ሻቢያ ነው እሺ መጀመሪያ ስላልተግባባ እንዳትሰሩ ጓደኛ ነው ገላለሁ እግዚአብሔርን ብሎክ ነው አልሳደቡም ቆይ ልንግባባ ነው አንቺ ገደብ ስለ ሻቢያ እንት ምን ታውቃለህ ብሽቲ ሰሌ እሺ የተዋወቅን ነው አንዴ ሚውት አድርጊ my brother what is your problem who you tell ሻቢያ no I have no problem አንቺ ሚውት አድርጊ እኔ እንግሊዘኛ እችላለሁ ችግር I know how to speak English brother my mind is talking my milas is talking too much yes Understand? I'm your brother everything I can speak English is simple for me because I was live with French with white people I live with white people so I know how to speak English yes it's nothing nice for me yeah nice understand yes no nice to meet you don't say nice to meet you I never nice to meet you you እኔ ለመጀመሪያ ጊዜ አንተን ሳይ ግደል ነው ያለኝ ውስጤ እናት ድንጋይ ትበል nice to meet you እና ትላለህ እንዴ የባሪያ ልጅ you are from Ethiopia ማነጋል no I am from Ethiopia you are from Shabia you is Shabia from Shabia ሻቢያኛ ቋንቋ ነው የምታወራው እናት ድንጋይ ትብላ speak Amharic is whole Ethiopian የኔ ፍቅር ቦለሸላ የኔ ፍቅር ቦለሸላ የኔ ፍቅር አንቺ ሞዴል እኔና እሱ ያወራን አልቃት አንቺ ኮንዶም ስማው ያ እንደ የኔ ማዓር የኔ ወለላ ይኸውልሽ ሳሌ ሰለስተ ወርቅ ከማን አይገበርካ መዛት ቲክቶክ ብትመጽና ዶናታ ተዓጻጽፍ ጣውላ ጠረብረብ ተብለን ገለታትነት ሚስጥር እንደ ደልዮ ማለት ሲ 4 ዓመት ገይራ ኣብዚ ሚድያ ካብ ዝመጽ ሓደ እኮ ወላ ይረኸብኩን ዝገርመካ ወላ ሓደ ይረኸብኩና እስኻስ ካወነልካ ለኸመይ ካወነልካ በፈልግ አረ መሽ ዓምሳ خذ ይጅምር يعني معنا خارج كاتشن دحن مش ندحن بسرحتها
وعكيت عند كده تقوم لي على كم يبلي على مشاعري يقول لك الله حفتين ده خمني خطاني كده معري وعندها خدي بواي من يموت ما انت شو اللي عارك يسمع النمو نسخة لي خد نسكيا وانا بتاعي مثلا كنت نسات انا لكني على مشاعري هذا حريق من غصبة الحطوا كي حدثنا ما خلي كده وايد ترجم لي واحد واش هذا هو اللي تودي كذا اللي خابزي تيك توك انا على بتاعك على تنسكن هذا يدا تبلي Eropaan geram lembar anakku kula sini ragi fi makina. بحقي كيف مش علمني؟ شاي اوي ماما اتا شالا انت داخلك حجي بس بيتي ولا مش سبت برنا ما مش كسحو كده في جزا سنة كم زجرة حزاني رن من تايديو ولا ما كاي مولو كايو فاتي تعطي لغة بالنجم هو من تان كاي مولو بحقي كني دي 4 5 مش ولا ولا نقول برخيص انا نقول ما حد نقول ودا اي تودد لا تحوي سلام دي ما انا قاعد لا اسمعني شلا انا نعم انا تاجر سمع لك ما انا تبالي ودي ما اعرف ما انا قاعد تانكا اي متكان اي متكان اسمعني ده تعري اباجين اطالنا حن غير ابيغا ابرسي قرب ديمكا كاب قرب وديكا ابي حكمنا رزقا ذنبله ابي حكمنا غرداك او حنقول كان غدا انا تمشنا والله ما جاب لي انا تاجب للعنه سمعني موتي ولا قرب نجرك انا ده ايبا انا كنت بلي هذا عبقه لا زغل يا جنة زغل فترينو وردنا اللي كارداك قرب كنت وردنا كتبعد فلان لك كاب قرب وديكا حكمنا ده اتقى بحكمنا يود كان رزقا صاحب كسمع كم تبالي ودي معك هذا ما انا عارف غني هذا ما انا قوم يتبل عارف غني لا لا شاء الله اسمعني تعال حجي ناس انا حجنا الكاي نقولوا كذا حجنا الكاكو انا حضرنا سوا بالله انا عم نعطي حضرنا انا تاتا مع نفسي فتوي انا تاتا ودي معك ده تحول حولنا كيف انت طبعا كم يعني ودي معري نفسكم راسا حد قالك دقا كم انا سلام تاتا ودي معري فتو نفسي يعني مان برو سمعني ابلاغ نفسي انا زعمن اربع سبت بالله من انا اتفتوي زبلو تقرب زبلو زغونه يكون انا سبت بالله مني دروي على بعض عندنا لك زاري كان لك 500 كمسيل نمبر انكو عمتك انت وين هم انت هم انت وانت عيب لنا ودي فارا سمعني ما تكاغر قرجن هذا لا قولك هذا لا كان اخا كما هو تقول هاي تقول لنا وقال كوا ورس انا شايف اكو تحت كدوا سكدوا سكدوا ما سكني ابا غلا قوم تنقل سكني بلا تكبر على عايز ورقه ما عقلت اجيب عايز عليكم لكم علي سكت له انا كمان ما عايزنا كمان ما عايزنا نقعدها انا عود ذا جنبي سمع هذا كان وقع على الصح كنت فوت بايك تفلت زليخه بايك تفلت زليخه باي بتاتا معنا تفلت زليخه متى تكا ها من حاسب لكم ارسم لكم قلب لكم بلا حساب قركم تفنسوا بلا حساب قر ونعبا وتحقق كل الناس አለውና ጀጋን እንዳበናስ አለውና ጀጋን ተበናስ ይخدعنا انت عليهم تدغ كصاوت زز مصخبيتا انا يترا وكيل فتني ارب يترا وكيلون كزارب عجبني كم حاوكم قد انا تاي انا ريتا يزلن 5 تريتا مو تاي ريتا انت وما انا تزاربس نتهاجر زقيرا يكون كو كا زروطا يكون تزاريبه انا كنكون على حني كنكون انا اوصاي وكاري كنكون فرادقن بوتينا هيوتنا ناي تاريخ خطرين كل تاريخ إيرتراوي كورسو زز متى يهدم تهاليو كورسو زي نحناس كورسو تقررنا لنا سلام تلازم ناي كورسو زي هذا سلام انت انتم ناي كورسو زي هذا سلام انت كورسو متى ما ابدي تصاوتهم يملسوا ياو تم كورسو تصاوت انا هاجر كتصوع عمر خصيكم يا هاجر كاتردان نورمال من بس تغير
መንግስት ንጊዛው መንግስት ولا كورس ولا عركلا أول تقعد على عندكم زحلت قال يفلكم زحلتي زفتوا ما تعبيت زحلت لا نبتي لا تحت لا تحت لا سمعنا ده عركة هلو كوكو ترجعني نا حلوفكي بس حلوفكي ترجعني يا انت اكس كاي ترجعني نا حلوف ترجعني انت نوال سلام تاني زي فتوى ترجعني اني سمعت الله زي فتوى 10 ودات بس حنسي 10 ودات 10 ودات بس حنسي ناين ابز مصير بسوشيال ميديا ناين عاركي نبرن عاركي حزن يقلقل بلاغه ترجعني انا هم يزي فتدان اكس نورني قال يا من اكس نورني قال فرقينا علان تدان فرقينا علان اكس اين بركم دنجل زلا 10 30 ودات غرومنسي ايه ناين ابز مصاص لبان صوتنا تدان انا زي زصلي تدان نورمال سي اكس نوروا قدني اكس كله امبرتايد هذا نورمال قدني اكس نعيبون اكس قدني ياخذوا له امبرتايد قدني ودش فطور عندي اب تمرت جمر دا بالكاس عركه خاطعس تمرت دا جمر كاس عركه خاطعس انا بني شكل خجا عركه خزي قدني اجي ياو 6 نقبرنا ياخذ زناقعنا ياو قد انت تدخني زين ابزي حجي زلوا قد تدخني ساكت بقى خمزي ترو انا قال خايب لا يلس اي تسكفنا تبهيلو دي معباله ترخيب لي ما عارك زي نبرني انا عارك زي نبرني عسلت بتحكي 10 بتحكي كنت تاخذ عارك زي الوقت شتاتي محساب سينك ابيك خايت حصل كل حدا وا رسع Atau dia umna baru. Teman ketemu lu hari sini.